السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، آج ہم چھٹا کلمہ تجوید کے ساتھ سکھائیں گے۔ چھٹا کلمہ رد کفر۔ اللہم انی اعوذ بک، اللہم انی اعوذ بک من ان اشرک بک شیئا اللہم انی اعوذ بک من ان اشرک بک شیئا وأنا أعلم به وأستغفرك لما لا أعلم به وأستغفرك لما لا أعلم به تبت عنه وتبرأت من الكفر تبت عنه وتبرأت من الكفر والشرك والكذب والغيبة والبدعة والنميمة والفواحش والبهتان والمعاصي كلها وأسلمت وأقول لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله اللهم إني أعوذ بك من أن أشرك بك شيئا وأنا أعلم به
وأستغفرك لما لا أعلم به تبت عنه وتبرأت من الكفر والشرك والكذب والغيبة والبدعة والنميمة والفواحش والبهتان والمعاصي كلها وأسلمت وأقول لا إله إلا الله محمد رسول الله۔ ناظرین، اگر ہماری ویڈیو آپ کو پسند آئی ہو تو ضرور ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں بیل کے نشان کو بھی پریس کر دیں تاکہ ہماری ہر آنے والی نئی ویڈیو کا نوٹیفیکیشن آپ کو مل سکے۔